نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما كثيرا كثيرا. محترم طالبات، آج کی حاضری آپ کے پاس اللہ کے فضل و کرم سے ہو رہی ہے، اور ہماری حاضری کا مقصد یہاں یہ ہے کہ ہم قرآن کریم کو خوبصورت اور اچھے انداز میں پڑھنا سیکھیں. ایک ہوتا ہے قرآن کریم کی جو حروف ہیں ان کی ادائیگی کو صحیح کرنا، اور ایک ہوتا ہے قرآن کریم کو حسن صوت کے ساتھ خوبصورت انداز میں پڑھنا. سب سے ضروری جو چیز ہوتی ہے وہ ہوتا ہے تجوید کے اصول کے مطابق پڑھنا اور حروف کی ادائیگی کو صحیح کرنا. مثال کے طور پر کہ حا، خا اور تا، دال، طا، ان تمام حروف کے اندر جو ایک ممتاز ہوتے ہیں ایک دوسرے سے، ان کو ان کی جگہ سے نکالنا، مخرج سے نکالنا، یہ صوت بہت ضروری ہے. اور حسن صوت کا جو نمبر ہے وہ دوسرے نمبر پر آتا ہے. اور الحمدللہ آپ کے ہاں آپ کے جو معلمات ہیں، اللہ کے فضل و کرم سے وہ محنت فرما رہی ہیں، اور آپ کے جو حروف ہیں ان کو صحیح کرنے پر وہ خوب محنت فرما رہی ہیں. اللہ ان کے اس کام کے اندر مزید برکت عطا فرمائے. تو آج کی اس مجلس کے اندر ہمارا جو آنے کا مقصد ہے وہ یہی ہے کہ ہم مشق کر کے اپنے لہجے کو درست کر سکیں. تو انشاءاللہ اللہ کے فضل و کرم سے ہم اس چیز کی ابتدا کرتے ہیں. تو تمام طالبات درود شریف پڑھ لیں. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اس کی ای کو بالکل ختم کر دیں، بالکل کم کر دیں. حال کا اپنا بھی ساؤنڈ کافی ہے، ای کو اس کی کم کر دیں. آواز بھی تھوڑی کم کریں تاکہ یہ جو ساؤنڈ آ رہا ہے زیادہ یہ نہ آئے. اب آپ یہاں یہ بات سمجھ لیجئے کہ ایک ہوتا ہے حدر. حدر کہتے ہیں تھوڑا تیز پڑھنے کو، اور اس کے بعد ایک ترتیل اور تحقیق ہوتی ہے جس کو مجود بھی کہا جاتا ہے، وہ ذرا آہستہ پڑھنے کو کہا جاتا ہے. تو ہم انشاءاللہ ایک درمیانے درجے کا پڑھیں گے. سپیڈ کے اعتبار سے ہی میں نے نام لیے ہیں آپ کے سامنے، تاکہ ہم محنت کر کے اس کو جب اپنی معلمات کو، اپنی استاذہ کو سنائیں تو اس طرح پڑھ سکیں. تو آپ سب سے پہلے مجھ سے سنیں، کیونکہ اس کا تعلق سماع سے ہوتا ہے، سننے کے ساتھ اس کا تعلق ہوتا ہے. سب سے پہلے سنا جاتا ہے، پھر اس کے بعد اس کے پڑھنے کی کوشش کی جاتی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین. الرحمن الرحیم. مالک یوم الدین. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سنا سب بچیوں نے؟ مشکل تو نہیں ہے یہ پڑھنا؟ ایک دفعہ پھر سنیں. اعوذ باللہ من الشیطان
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. एक बार फिर रिपीट करता हूँ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. फिर रिपीट करता हूँ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. अब सारी बच्चे मेरे साथ मिलके पढ़ेगी. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. दोबारा मेरे साथ पढ़े सारी मिलके. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. دوباره. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. ابتداء देखें. أعوذ بالله من الشيطان الرجيم. सीधा हो गया. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. ठीक है. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. अब सारे बच्चे के साथ मिलकर पढ़े. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم